جب جاني والي جائين ڪجھ اپني سزا ڪو پهچين گي ڪجھ اپني جزا لي جائين گي اي خاڪ نشينو اب اٺ بيٺو وو وقت قريب آ پهچا هي جب تاج اڇالي جائين گي جب تخت گرائي جائين گي. سائين اڄوڪو هي احتجاج انهن پوين احتجاجن جي هڪ لڙي اهي. اهي احتجاج جيڪي ڪئنالن خلاف ڪيا پئي ويا، اهي احتجاج جيڪي ڪارپوريٽ فارمنگ خلاف ڪيا پئي ويا پر رياست في الوقت ڪئنالن واري مطالبي تان ته هٿ کنيو پر اهو اسان جو وڏو مطالبو جيڪا اسان جي هيٺان پيرن هيٺان زمين کسڪائي پئي وئي ان تي اڃا تائين ڪاربند اهي، ان تي اڃا تائين سرڪار اٽل بيٺي اهي. ان احتجاج جي پاداش ۾ اسان جا ڳڀرو جوان ڪرن پيا، اسان جي ڳڀرو جوانن کي گولين جو کاڄ بڻايو پيو وڃي، جيڪا انتهائي ظلم، ستم ۽ جبر ڏاڍ جي ڳالهه اهي. ڪيسيتائين اسان جا هي غريب ماروئڙا، ڪيسيتائين اسان جا هي غريب سانگيئڙا سرڪار سلطنت جو ظلم برداشت ڪندا؟ دوستو آئون اڄ هڪڙي ٻي ڳالهه به چوڻ چاهيندس ته اسان سان هي ويڌن ڪو اڄ ڪلهه جي ڳالهه ڪانهي ڪا. اسان سان هي ويڌن ڪو 75 80 سالن کان جاري اهي جيڪو اڄ ڏينهن تائين جاري ۽ ساري هلي پيو. اسان جي شعور کي ختم ڪرڻ لاء اسان جي شعور واسين تي راتاها هنيا وڃن ٿا، انهن جي اولادن تي. انهن تي اي ٽي سي ۾ يعني اينٽي ٽيررسٽ ڪورٽ ۾ انهن تي ايف I آرون ڪٽيون ٿيون وڃن، انهن کي غير ضروري طور انهن کي انهن ڪورٽن حوالي ڪيو ٿو وڃي. آخر اهو سڀ ڪيستائين هلندو؟ توهان ڇوڻ ٿا ڏسو ته جيترو اوهين شعور کي دٻائيندا هو اوترو شعور اسان جو وڌي نروار ٿيندو انشاء الله تعاليٰ. تلوار کان وڌيڪ تيز آهي. هي ان ڳالهه کان ڊڄن ٿا ته قلم تلوار کان وڌيڪ تيز آهي، انهيء ڪري جن جي هٿ ۾ قلم آهي، هنن جي اها ڪوشش آهي ته انهن جي آڱرين کي وڍيو وڃي، انهن جي شعور کي اهڙو ٽارچر ڪيو وڃي جو اهي شعور ليس ٿي وڃن، اهي سينس ليس ٿي وڃن، پر ان پنهنجي سازش ۾ ڪڏهن به اهي ڪامياب نه ويندا. مون ڏات انوکي آندي آ، ٿي تند وڙهي تلوارن سان. شيخ اياز چيو، شايد سرڪار کي شيخ جون اهي صفتون ذهن ۾ گهڙي ويون آهن ۽ هو ڪوشش پيا ڪن ته ان قلم جي نب کي ٽوڙيو وڃي، ان شعور کي ختم ڪيو وڃي. گرمي آهي، وري انشاء الله تعاليٰ ڪنهن ٻئي شاعر پاڻ ڪچهري ڪنداسون. سائين محمد خان پنهور جنهن اڄوڪي هن احتجاج کي سرجيو، سهيڙيو، سائين جي مهرباني ۽ انشاء الله تعاليٰ اسين اوهان سان گڏ آهيون. اوهان جي مهرباني.